من وہدے ابرم ءَ چاراں، ہر چیزے ظاہر انت، ہر چیزے وت واکی انت، نہ بندش، نہ دگہ گیشیں جاک۔ بلے انسان ءِ چاگرد ءَ ترا لہتے گیشیں بندش ءُ پابندی جنجال کن انت۔ اے جنجالانی نشانگ گیشتر زالبول بنت۔ چہ لوگ ءَ در میا، وہنے چی کنے؟ سیر کنے وا چوناہا لوگ ءَ بئے۔ تئی لوگ واجہ ترا مشکل کارے اجازت بدنت۔ اے وڑیں ہبر ءِ اشکنگ ءَ پد لہتے وتی ڈگریاں دریت ءُ دور دنت ءُ لہتے وتی ڈگریاں سر نہ بیت، وانگ ءُ زانگ ءُ وت واکی ءُ دیمروی ءَ ویل کنت۔ پدمنتگیں ذہنانی غلام بیت۔ باز برا لہتے پیسلہ گوں وت ہم کنگی انت کہ انسانی ذہن غلامی ءَ آسودگ انت یا آئی ءِ ہاترا آزادی شتر انت۔ شی پسہ ءَ ہر دل زانت۔ بلوچ سماج ءَ بازیں چیزانی بندش ءَ ابید ہم لہتیں انچیں زالبول کارست است انت کہ آ اے پڑ ءَ وت ہم کار ءَ انت ءُ نہ تہنا وتی دیمروی کنگ ءَ انت، بلکہ اجتماعی صورت ءَ دگہ زالبولاں ہم وتی ہمراہی ءَ دیما آرگ ءَ انت۔ یک امیتے رژنا ہمے وڑا زالبولانی کار ءَ دیما آرگ ءَ انت۔ مرچی مئے مہمان انت گوادر ءِ نندوکیں بانک زیتون عبداللہ کہ آئی ءَ رژن زالبول ءِ نام ءَ یک گلے جوڑ کت۔ بیا رویں، بانک ءَ چندے جست کنیں۔ منا ثریا عثمان، دیوان انت یک امیتے رژنا۔ بانک زیتون عبداللہ، وتی وانگ ءِ سپر ءِ بابت ءَ مارا کمو سرپدی بدے، تو کجا ونتا، چی ونتا ءُ شمئے وانگ ءِ ماحول چون بیتا؟ من جو استیں وتی پرائمری ونتا چہ کراچی ءَ چہ۔ اور آئی ءَ چہ پد ما، مئے پورے فیملی شفٹ بیتا گوادر ءَ۔ اور ظاہر ہے کراچی وانگ اور گوادر وانگ ءِ توکا باز فرق ہے۔ بالکل۔ اور ادا اتکگیں بازیں چیلنجز بیتگاں۔ خیر پدا باقی منی ایجوکیشن درست چہ گوادر ءَ چہ بیتا۔ میٹرک تا انٹر، گریجویشن، پدا ماسٹر ءِ واسطہ جو استیں ما بلوچستان یونیورسٹی ءَ چہ پولیٹیکل سائنس توکا ماسٹر کتا وتی۔ رژن زالبول سوشل ووکیشنل ٹریننگ سینٹر، شی بنیاد شما کدی ایر کتا ءُ شی ءِ بنیاد ایر کنگ ءِ وہدا کیا شمے کمک کتا ءُ شی ءِ تہا شما زالبولانا چی کار سوج دیتا؟ رژن زالبول سوشل اینڈ ووکیشنل ٹریننگ سینٹر، چونکہ منی آرگنائزیشن ءِ نام ہے، ایشی بنیاد ما ایر کتا جنوری 2012 ءَ۔ اور آ ٹیم ءَ چیا کہ منی جند، من مدتے بھی اور مختلف آرگنائزیشن توکا مختلف فیلڈاں کار کتا۔ تو ما اے پہمتا کہ مئے کرا، مئے علاقہ ءِ تہا زالبولانی واسطہ باز کار کنگ ءِ ضرورت ہے۔ جیسے کہ من این جی او سیکٹر ءَ 12 سال تک کار کتا۔ تو اودا ما رورل علاقہ ءَ شتگاں، اربن ءَ شتگاں، کمیونٹی توکا فیلڈ ءَ باز کار کتا۔ ما چارتا کہ مئے جنیں آدم سک باز ہنی ای جو کمپٹیشن ءِ دور ہے نا، سک باز پشت ہیں۔ اور اودا ما وت در نیائیں، ہمے علاقہ ءِ مردم در نیائیں، چیزی نہ کنیں، ہچ بیت نہ کنتے۔ تو خیر، ما یک سوچے زرتا اور آ ٹیمی من پاکستان ویٹ لینڈ پروگرام ءِ یک پروجیکٹ ءِ کار ات انوائرمنٹ ءِ سرا۔ تو ہما دوران ءَ لہتے آرگنائزیشن سی بی او رجسٹر کنگ ءَ ات۔ تو آ آرگنائزیشن ءَ پروجیکٹس ءَ ویٹ لینڈ ءَ بھی منا باز سپورٹ کتگ ءَ شی ءِ بنیاد ءَ ایر کنگ ءَ۔ تو آ ٹیم ہی 2012 ءَ من رجسٹر کتا اور آ ٹیم ءَ جو استے ایم پی اے صاحب میر حمل کلمتی ءَ ہم منا سپورٹ کتگ ءَ شی اسٹیبلشمنٹ ءِ ٹیم ءَ۔ اچھا۔ چونکہ اے بزاں کہ شمئے اے گل استیں رژن زالبول ووکیشنل ٹریننگ سینٹر کہ شمئے اے ایر کتا، ایشی تہا شما چی کار کنیتا، بزاں کہ شمئے کار کنگ ءِ رد و بند چی انت، تاکہ لس مردم سرپد بباں کہ ایشی تہا شما زالبولانا چی کار سوج دیتا؟ اے مئے چوشیں کہ بنیاد ما اے وڑ ایر کتا کہ مئے کرا علاقہ تہا خاص کر ہما جنیں آدم یا ہما زالبول کہ کم تعلیم یافتہ ہیں یا ہچ نہ ونتگے، ناخواندہ ہیں، آیانی ہم حق ہیں کہ آ یک نہ یک فیلڈے در بیایاں، آ چیزے ضرور بکناں۔ وتی واسطہ، وتی فیملی واسطہ۔ اور نی آیانی و ہچ قصور نہیں کہ آ ٹیم ءَ شاید تعلیم ءِ آ وڑی رجحان نہ بیتا۔ تو ما لوٹی کہ ہنر انچی چیزے قول بلوچانی گا جو استیں مردم وار بی گار نہ بی۔ تو ما جو استیں شانا مختلف فیلڈانی توکا جو استیں مختلف ہنر بھی سکھارینے، خاص کر مئے جو بلوچ کلچر ہیں، بلوچی دوچ یا جو استیں مشین کار، چیئے کہ زالبول دگی کار و ہرچ کار کت کا، بلے بازی فیلڈانی توکا ای واسطہ مشکل درائگ نا۔ تو ای انچیں کاراں کہ آ اگر سکی وتی لوگ تہا ہم نندی ای کارا کت کنتے۔ تو مئے کرا ادا استیں کہ ما جنیں آدمانا مشین دوچگ سکارینے۔ شروع سکارینتا نی پدا ما چارتا کہ اشی سکارینگا فائدہ نیستے، چونکہ گوادرا انسٹیٹیوٹ کمی نہیں۔ بالکل۔ اور سجی انسٹیٹیوٹ ہمیں کنا 3 ماہ یا 6 ماہ ٹریننگ دیاں، سجی جنیں آدم پد رواں لوگا نندا ہچ فائدہ نیستے۔ یکے جنکے آ جو استیں شش فیلڈ توکا رو ٹریننگ زیری۔ اور باجی متی گپان دچ پروشگ۔ جی، جی۔ چونکہ ما دیستا انسٹیٹیوٹ ادا جوڑ کنگ بیتا، بلے زیادہ تر ہمیں اہمیت داراں کہ چونکہ ہما جنکاں کہ ونتا ہمایا زیرا ایڈمیشن واسطہ۔ اشی بابت تو چی گوشگ؟ تو راست گوشے، تو راست گوشے، منی ہم ہمیں ہی مقصد ہیں کہ مارا آیا کہ تعلیم حاصل کتا، آیا 10، 12 کلاس ونتا، گڑا آ ننندی مشین نہ دوچی۔ بالکل۔ یا آ کوشش کن من دیما بوانا، یا آ کوشش کن کہ کجا نہ کجا یک انچی منی ایجوکیشن لیول یا کسانی کارے من دست بکپی، ما ہما بکنا۔ آ اگر نندی لوگا مشین دوچی، مشین ہما مردم دوچی کہ یہ نہ ونتا یا چار پنچ کلاس ونتگے، آ دورا یل داتگے یا سور کتگے یا جو استیں فیملی نیما چہ آ وڑی سپورٹ نہ بنتا۔ منی، ہمیں منی بازیں آرگنائزیشن یا ادارہ نیما ہبر بھی بیتا اے بابت کہ جو استیں آئی کہ تعلیم حاصل کتا، آئی را مارا وانینگ فائدہ ضرورت نہیں۔ بالکل۔ آ وت ہر جائے ماشاءاللہ وتارا چے کت کانا، آئی واسطہ فیلڈ مچ بھی، آئی واسطہ موقع مچ ہے۔ بلے مارا ہما مردم آرگیاں دیما کہ آ ہچ نہ زاناں، آیاں ہنر سکارینگی۔ گڑا منی آرگنائزیشن ایم ہمشے کہ ما، کوئی بھی ادا ریکوائرمنٹ تعلیم نیستیں کہ ضروری کہ یا 8 و 10 ونتا نی ما زیر نہیں، نہ۔ منی کرا انچیں انچیں جنے نہ ایج ریکوائرمنٹ ہے کہ لازم یعنی 10 و 20 یا 30 سال مردم بہ بیا، منی کرا مزن ایجی جنین بھی کایاں یا ما زانتکاراں ہم کایاں، ما یعنی کار گر گئیں۔ چہ کہ مرچی باندا ما کار ءِ سرا فوکس کنگئیں، سکارینگا، سکارینے پدا نند ما مردم داشتگ وتی کرا جو وت ادا 6 ماہ، 8 ماہ، سال، 2 سال منی کرا سکتگے، اور مختلف فیلڈاں توکا نی کارے۔ مطلب تو سوج بھی داتگا اور کارا بھی مطلب ہمدا داشتگ۔ جی، بالکل۔ واسطہ فائدہ بھی بھی۔ فائدہ، یعنی صرف ما سکاں لوگا منندا۔ نی آیانا مارا یک نہ یک جائے مارکیٹ ما اسپیشلی لنکیجز ما یعنی کنینتا۔ اور آ بنندا اگر دگہ ہچ نہیں، منی واسطہ پروڈکٹ بدوچا تیار بکن، من آیانا پے کنا۔ تو یعنی آ مردم بے ہچ ما بیا، آیانا چیزی نہ چیزی آ بسمجھا کہ ما چیزی سکتا، ہمیں واسطہ کار آمدی۔ بیڈروم ءِ توکا تو ٹیبل ءِ سرا ہما دو چیئر بیاں تو ایشی ایر کنے، صحیح ہے؟ ایشی ساتھ ساتھ اے کشن انت۔ اے کشن ءَ کسانیں کشن نے من تکیا جو چیئرانی سرا ایر بینت۔ اور اے استیں ٹشو باکس ڈبہ اے۔ اے کلینکس ٹشو باکس مان کنے نا، ادا چی پچ کنے، ادا چی مان کنی اے۔ ادا در کپی۔ اور اے استیں کشن اے، ایشی ما بلوچی گوشاں، ما رلی ٹائپ ڈیزائن داتا اور ساتھ ساتھ ما بلوچی بھی ٹچ داتا گوں۔ اے کسانیں یک ٹکی بنائینتا و کسانیں یک ڈاٹ ادا داتا بیتا، چو بلوچی اے ایشی نا۔ اے مئے مزنیں پرسے بنائینتا، اے دست کاری ءِ سرا ڈیزائن مثلا داتا، دست ءِ گیں بھی اور مشین اسٹنگ بھی کارے۔ اور ایشی توکا بھی مطلب اے دستکاری بھی اور مشین بھی اسٹنگ ما داتا۔ اے سائیڈ ءِ پرسیں جو موبائل وغیرہ شین کنی ہے۔ اے کسانیں پاؤچے جو ایشی توکا تو تی موبائل بھی مان کنے اور ایشی توکا تو تی غلطی ہے چیز میزی اچھی مان کنے، بلے دست پرسیں۔ اے یک رنر ہے جو بیڈروم ءِ توکا رنر اور ساتھ ہی کشن اور ٹشو باکس ہے۔ دگہ کی سکھانا چہ گیشتر مطلب تو باز سکھے۔ بالکل۔ نا، ہمے مطلب ما وت سکھتا 5، 6 سالے۔ نی دگہ مردم کئیتی ایشانی سکھانگے کار کنگے ایشی توکا مطلب مارا باز فائدہ ملگے۔ بانک زیتون عبداللہ کہ آئی ءَ زالبولانی جنجال ءِ آسودگ کنگ ءِ ہاترا یک رژنے کارے جوڑ کتگ۔ اے کار ءِ جوڑ کنگ ءِ باندات چی انت؟ و ایشی ءِ تہا کہ زالبولانی ہنر، کہ زالبولانی مشکلات ءَ چون آسر کنت، چون ختم کنت؟ ایشی ءَ اگر ما وتی ہما خواہش بگوشاں یا ہرچ مردمے یک چیزے بیتیں کہ کسانی ءَ چہ بھی مردمے یک خواہشے بی، خواہشتے ایر کنتے کہ جو استیں من یک چیزے بکناں یا چیزے بہ بیاں۔ تو ہمے وڑ کئے کہ منی نی بس یک مینٹلی یک چیزے بنتا کہ منارا وتی علاقے جنیں آدمانی واسطہ چیزے نہ چیزے کنگی۔ تو من جیسے کدی کدی وت ننداں سوچاں، مردم خیالی پلاؤ بنائینی چیکاں۔ تو ما ہمے چیزا سوچاں کہ منا یک بلائیں لیولے تک برگی ایں۔ انشاءاللہ تعالیٰ کہ اللہ ءِ حکم بیت اور منی علاقے مردمانی سپورٹ بیت۔ چیا کہ سپورٹ صرف فائنینشلی نہ بیت، ترارا جو استیں بازیں چیزاں، بازیں چیزاں توکا، خاص کر مئے خواتین، مئے کرا کار آیاں، مئے زالبول سکگ لوٹاں بازیں پڑانی توکا، بلے مسئلہ ہمشی کہ مرچی باندا لہتے انسٹیٹیوٹ یا لہتے چیز انچوش ہستاں کہ مئے مردمانا ما لوٹوک بنائینتگیں۔ نی آیانی بس یک مائنڈ سیٹ اپے بنتا کہ منارا ادا چہ زر نہ رسگیں یا زر رسگیں، منا پراپر نہ رسگیں۔ بچا من وتی انسٹیٹیوٹ من شروع چہ بھی کہ من سیلف وت فائنینشلی وت شی چلائینگے رن کنگے انچو وقتے۔ کدی کدی جاہے نہ جاہے منارا یک دو مردماں، یعنی ہرچی وتی ہما چی حسابا وزٹ کتگے، سپورٹ کتگے کہ ما یہ ڈونیشن یا یہ سپورٹ بیتا، وڑا یہ چی ما مشین گتا، چیزے گتا۔ لیکن فلی طور پر ما انگت تک شرا سیلف ہی چلائینگے۔ تو مقصد ہمشی کہ مردم ہمے گوشن کہ ما اگر دگہ جاگہ کارا بلگتینے، مارا 15، 20 ہزار تنخواہ بھی ملتگا تو مارا 8، 10 ہزار دے۔ میں یک چیز بھی منی جیسے وتی گوشیں کہ من اگر وتی ہما نیچر بچارتیں، وتی تعلیم بچارتیں، وتی ایکسپرٹیز بچارتیں نا، یا وتی ایکسپیرینس بچارتیں کہ انچو وقتے ما مختلف فیلڈن توکیں، گڑا من بھی ہمے سوچا کہ من باید ادا ما بیتیناں، من باز دیما بوشتیناں۔ لیکن منی وتی یک یقینے، وتی یک عہدے کہ مردم اسٹیپ بائی اسٹیپ ہر پروسیسا چہ گوزی، یا برے ترا گنترے جہد، پروسیساں چہ گوزی جہد کنے، نی یک ترا شریں مستقبلے یا یک شریں چیزے دستا کپیتے نا۔ تو منی جہد ہستیں، منی چی ہستیں کہ من شر یک بلائیں لیولے ببراں۔ اور منی صرف ایم یا منی ویژن اے نہیں کہ من صرف بلوچی دوچ یا ایمبرائڈری یا جو ہستیں مشین نہ تک محدود ببیں۔ من لوٹاں کہ من وتی انسٹیٹیوٹ ءِ تھرو، رژن زالبول ءِ تھرو جو ہستیں جنیں آدمانا بازیں فیلڈانی توکا انوالو بکنیں، جیسے کہ مئے ٹیچر ٹریننگز ہستاں، سیشلز ٹریننگز ہستاں۔ منی خواہش اگر من بگوشاں، من لوٹاں کہ ادا یک جو ہستیں یک انچیں چیریٹی چیزے بہ بنائیناں، یک سیکیورٹی جنیں آدمانی مئے کرا اے وڑیں ایشو بھی باز ہستاں نا کہ یعنی سیفٹی واسطہ یک چیزے انچیں پروسیسے بہ بنائیناں کہ ما یار شیلٹر ہوم بگوشیں کہ جنیں آدمانی واسطہ بھی کہ بازینانی فیملی توکا یک بازینا کس نیستیں، آیانی بازے چے بیاں چے کہ ما فیلڈ باز کتا، ما ہرچ وڑیں مردم دیستا نا۔ یا ما اگر لوٹاں، من کدی کدی سوچاں، من اسپیشل چائلڈانی واسطہ چیزے بکناں کہ مئے علاقے توکا انچو اسپیشل چائلڈ ہستا۔ ظاہر ہے، مئے سوچ ءِ مطابق چیز نہ باں، بلے منی اے یقین ہے کہ یک نہ یک روچے ضرور بیاں اور اسٹیپ بائی اسٹیپ بیانتے۔ اور من آ لیول ءَ باز دیما گندگ ءَ آں، بلے انشاءاللہ پر امید ایں ایشی واسطہ اور آستے آستے ہی چے کننے۔